إن كان من أصحاب اليمين فسلام لك من أصحاب اليمين. Ha çocuklar. Koş ay ben koş. Ay koş. Al ben sana ben. Ha, bana koş kapı koş koş kapı beni çağır. Ama. Allahu Ekber, Allahu Ekber, Allahu Ekber, Allahu Ekber, Allahu Ekber, ve hamd. Allahu Ekber, Allahu Ekber, Allahu Ekber. La ilahe illallah, Allahu Ekber, Allahu Ekber, ve hamd. ورقه ورقه هو وشكل هو وشكل صدقه بوی خدای کریه ما. آها ما شرزی کریه بوی خدای خیر پیغمبر. آنی همه براکن همه لی همه براک همه بنه. سه قسمه. سه قسمه. همه قسمه کی براکن دو قسمهش خورا حال اما شهر جديد اخي سلام قربان شهر جديد امیر خلاص قسمه امیر قسمه کی بنا ملت امیر قسمه کی سوا نیوان اوید میشکن امیر قسمه کیش بخون و رضا خودی. ابو تشدي هون عادت دنیای مثلا ابو خودی خودی سه ایسان دبی مورد تک سه فرزه. نیت مثلا یهود سنت دبی مثلا سنت شک خوشه. سنت پیغمبره. ام پیکتینی کم چوک مثلا ای باشقه تنه امی جو مخلاص کردی امی هنه زیارت ها امی زیارت امی هنه مزار خو زیارت که بابا خو زیارت کرد بریخ زیارت کرد کره بریخ زیارت کرد. امی جو پاشی ور دینار خو زیارت کرد. الله اله الا الله محمد رسول الله.